گپر بھائی، حالاں بدے، سالونک گاریں، ما نندگا دمبو انتظار کنے، سامی وشیں دا سر چیرائیں وا۔ اے بابا، کراچی اچ پیداکیں، من ترا چے بگوشاں، انوگیں دور ء غیر ذمہ داری ہے نا۔ مارا 2 گھنٹہ ای بھی من نشتگیں گار ہیں۔ ما ہمیشہ گوشاں گاڑی چون درویتے، اولی سالونک کہ آئیگا دیر کنگا ہیں۔ اے سامی گاڑی درو کوانا چون آیا ہو، چہ انجن خراب آ، شنی ٹائر خراب آ۔ تو چے شے پنچر ہے؟ آؤ نا، پنچر با۔ کدی کہتے ہیں؟ رایا بھی کہتے ہیں۔ ہمشی نشتگیں بارے انتظار آ تاکہ بیتے۔ کودا، تئی و کودائی و شوت۔ ادا دیوانے برجائے منی خیالا اے سی پرسے۔ سیرا مرچی کنا بٹ گوشت مانی ہمیں دبرا دستے بدر تو ہمیں یک دو روچ بھی شدی گئے ہو۔ دپاری بٹ گوشت ترا رسی وار و پشتا پرکم برو۔ بارے روا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ وشے، برابر۔ وشے، برابر۔ طبیعت وشے۔ واجہ دستاں دارگا ہے، خیرے؟ کیش پرسی بے جست بکاں، پکا بکاں۔ ہاں۔ دار کا دست برزایا۔ ما سالونک انتظار آئیں۔ سالونک انتظار آئیں۔ سیرے۔ ہاں، گڑا ما تا پرسی بلکنگا دستی بدار۔ ہاں، نہ تو برے کجا مردم ہے جا؟ ما جے دریا بار علاقہ مردماں۔ ما اتکگاں یک علاقہ یک کودائی بنگ لوٹتا۔ ہاں۔ کودائی بیتگاں بھی ہمے علاقہ توکا۔ بلے، بلے۔ منا یک الزامی دزی جنگ بیتا موٹر ہے۔ ہاں، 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 ہاں۔ او یک مسئلہ بھی ما پاڑے توکا حل کت علاقہ توکا۔ ہما مسئلہ چی ہما دومی کودا منی دشمن بیتا۔ ہاں، ہاں۔ منا مفت کودا الزامی آئی جتا۔ ناجائز بیتا سرا۔ تو گندگا چی معصومی مردمی انچو الزام۔ ہاں، ہاں۔ گپاں بجان، دم کو گپاں بجان۔ گپ چی کہ ما بیتگاں کودا ہے نا۔ بلے، بلے۔ آپ ہی دیے، واجہ۔ او آپ ہی من دیے نو کشکیں۔ ہاں۔ اٹی میں پکا بکا جاگے روے، شرے۔ او، زرے گوات۔ تو گوات وش۔ وش سالونکا دیر کو۔ سامی دانی گاگاری من سامی نے۔ آ واجہ تو گپا تے۔ اے، یا مسئلے میں حل کتا دومی کودا، بزاں ای بازار دگہ کودائی ہم منا چی بغیر۔ نی ما سرپد نہ بیتگاں۔ اڑی۔ جنے مردے مڑتا، اے ما بل کارنامہ تی ایر کتا علاقہ توکا۔ بلے، بلے، بلے۔ ہاں، اگا کودا زار بھی شر، وش بھی شر، اے کارنامہ ما یعنی تی کتا۔ نام ایر ہیں۔ ہاں۔ بلے۔ مردا گوشت، جنا گوشتا، ما مردا نزیراں۔ سیاہی۔ ہاں، ہاں۔ نی اشاں لوٹتا منا۔ ہاں۔ مردا جنا گوشتا کہ منی سونا بدے۔ اچھا، اچھا۔ گڑا ما کریمی مسئلہ حل کتا۔ جان بھائی۔ ای وڑی کودا کم۔ بڑا مسئلہ۔ مسئلہ کریمی زرتا داتا مردا، مردا جتا، مرد بیتا اسپیت، جان مرد پدا دوبارہ اور بیتا۔ اوہ۔ پدا دومی کودا اے مسئلہ صحیح بیتا۔ اچھا، اچھا۔ پدا دگہ یکی موٹر دزی بیتا، اے الزام پدا می زدہ چہ موٹر منی سرا جنگ بیتا۔ انی 2 گھنٹہ بھی منی کودا یا علاقہ توکا شتا۔ تر ختم ہے کتا تی کودائی، ہاں؟ نی ما پدا ارادہ کتا برو تی دریا بار علاقہ یا۔ ہمانگو لانچی کاروباری کنے، ناودائی کنے شترے۔ من گندہ وجہ تو سر پر نبی کہ دا ما سالونک انت تو اتکے ڈارے دست داشتا مزن تر مسئلہ ہی چو ٹینشن ہے دماغ سے۔ ٹینشن زانے سر، ٹینشن۔ شما گڑا نشتے کہ منا کم سفرے دیمائیں۔ کجا رے تو بنے؟ مارا کمو سفری دے رہا، وتی علاقہ ہمانگو۔ نی منی آدش مزید گڑبڑ بیگائیں۔ ارے خیال بکا نا۔ سر۔ اچھی جا خیال کنا بلے، من پرسے بلکہ انگا نا۔ نہ، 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 روک خیال بکا۔ سالونک انتظار نشتے۔ سر، سالونک انتظار۔ سر، سر۔ کیا کہ خیال کنگی ہے نا۔ رسک گسک مکا ہو۔ کودا، تو و سبک بیتے۔ اے یک سیر یا سالونک انتظارا نشتگتاں، تو یا پرسے سمجھت۔ اے حال پدا مزید مرو آ کودایا مرسی۔ تو چلے ریٹا بیتے۔ مزید مچی ٹکٹ کا وینیا بکپ برو۔ غلام بھائی، چو گندگا شریں مردمیا، ترا تو شی چی محسوس کو، چونیں مردمیا؟ گندگا سلامتے شریں مردمیا، صحتا چیزا، ہاں۔ بلے شی دماغ آؤٹا زانے۔ اے؟ شی زانے دیمے کودے سک ٹینشن داتا۔ ہاں۔ بلے نک بس سر دنگا انچو نزا کہ سیرے یا پرسے۔ اے وڑیں چیزے پرکا نزانا۔ ہاں، جستی ابرے بکت ڈارے دستی داشتا۔ اے نی چلا کہ مسئلہ حل کنا ایشانی سرا وا بس کیس کپی، موٹر کیس دزی کپی، او گوکے کپی، او دات کا ایشاں۔ اے دنگا نزانے کہ سیرے یا پرسے۔ پرسے ہو۔ انچ پہ دیم کہ دست چست کنگا ایں۔ ایا یلا کم سالونکا دیر کو۔ گپر بھائی، ماشانی فونے بکنے۔ بابا، دگہ گھنٹہ ایشو۔ اود نیٹ ورک you phone ہے گا منی واردے۔ زونگا بجنے۔ زونگو کارا نہیں بلکہ۔ زونگو کارا نہیں۔ ٹیلنورا بجنے۔ ٹیلنور اود کار نہ کن۔ گڑا کجام کار کن؟ گڑا کجام فون کے سامیا کار کن؟ ٹیلنور نہ کن، وارد نہ کن۔ یو فون تو شنہ کا۔ نو انتظار کا بابا، انتظار کا، نیٹورک کارا نا، ما یالا ٹرائی کنگا۔ گاڑی ما چہ بلائیں گاڑی دن کنے سر نہ بی۔ پنچر مردم نندگا ہوا۔ بیا، آ شما مردم تو ہر سالونک آ سائیڈا چی اتکا۔ کجا؟ سالونک اتکا۔ آ سائیڈا چی آ گئے۔ ما ادا ما ادا نشتے اتکا۔ آؤ۔ برے نے مسئلہ۔ سالونک پشکا تر رہے۔ ارے واہ، صحیح نہیں۔ ابا کودے اوشتگا شما مارا چمپل دی بیچارے یار۔ چمپل بول۔ اوشتگا مارے۔